السلام علیکم دوستای عزیز، هر جای باشین جور باشین، خوش باشین. ولادت با سعادت بی بی فاطمه زهرا و روز مادرا برای تمام مادرا، خواهرا و برارا مبارک باشه. و امروز نه که ما کیک جور کدوم و امی ره ما ڈیڈیکیٹ مونم برای مادر جان خو و برای خو مادر که د پاکستان استن اینا. ای کیک که شمو مینگرنین د سر، ما اسپنج که استه 2-3 روز پیش جور کدوم، چونکه کیک که استه کار شی زیاد استه، د یک روز که استه سخت استه که آدم کیک جور کنه، نان جور کنه، مهمان داشته باشه. از ای خاطر ما اسپنج ازی ره 1-2-3 روز پیشتر که استه جور کده ایشتوم. اسپنج که استه ما زیاد نازک نازک که استه جور کدوم، تا شیٹ وری جور کدوم. باز که استه امی طریقه آلی شمو مینگرنین که گول گول کٹ کده، باز بخیر مو قد ازینا که استه کیک خو جور مونی. ما اینجا صرف چار لیر د کار مه استه. چار لیر اگر ما موټه موټه جور موکدم، بس کیک که استه زیاد بلند میمد. بس بلند مو اینجا د کار مو نیه، امی تر میڈیم سایز بیخی صحیح. از ای خاطر ما که استه اسپنجای شی نازک کدوم که تاکه امی چار لیر بایه. باز اینجی دوستا شمو مینگرنین که ما چار دنه امزی لیر جور کدیم، از ای خاطر چار گول گولای از منی امزی شیٹا کٹ کدوم. یعنی اینجی مو گرفته تقریبا 1.5 کپ ما گرفتم ویپنگ کریم. باز اینجی منی شی انداختم ما ونیلا شوگر. باز آلی ره که استه خوب ویپ مونی تا قد مشین امی تر تا 6-7 دقیقه. باز منی شی ما اډ مونم پاوڈر شوگر، نیم کپ پاوڈر شوگر بیخی بس استه. بس دیگه امی ره خوب ویپ مونی تا که امی کریم خود خو ره بیگره، سخت شونه. منی فریج میلی یک 10 دقیقه وری. باز ای ره که استه بخیر مو بلی کیک که استه استعمال مونی. باز اینجی دوستا شمو مینگرنین که فرسٹ لیر کیک ما ایشته و بلی سر شی که استه ما میندازم شیر یا جوس، صرف که کمی کیک مو کم نم شونه. ما اینجی ربڑی گرفتم، ربڑی ما از دیروز نه منده بود، چونکه ما قد شی ڈیزرٹ جور کدم. بس امو ره د سر شی انداختم اور دیگه بلی شی ما میندازم جیم، سٹرابری جیم استه ای. بس بلی سر شی دیگه لیر میلی اور باز امی تر شیر انداختم ما. یک کم شیر بندازین، 2-3 قاشق، زیاد نندازین. باز امی تر کریم خو ره انداخته پیلاو نی. کریم مو که پیلاو شد، ما بلی شی که استه فروٹ میندازم. شمو از مرضی از خود، خو دل از خودان خو که پایناپل گرفتین یا هر رنگ فروٹ که دل از خودان شمو خواست انداخته میتنین منی شی. ما اینجا بیریز گرفتم، سٹرابری، بلوبری، انگور گرفتم. بس امینا ره د سر شی انداخته، بلی شی کریم انداخته، باز امی تر که استه لیر بر لیر ایشته موری. باز اینجی دوستا شمو مینگرنین که سیومینه لیر کیک مو مکمل شده. بلی سر شی ما گرفتم پسته بادام ره پاوڈر شی میندازم. ای آپشنل، اگر شمو انداختین بیندازین، اگر نه خوش ندارین خو نندازین. ما کم انداختم، اولادا زیاد خوش نداره. باز اینجی چهارمنه لیر که استه آخری شی استه. اینجی ما 1-2 قاشق شیر انداخته، باز ای ره بخیر که استه بلی سر شی امو کریم خو انداخته، خوب کنارای شی بلی شی که استه لخت شم کده، باز بخیر ڈیکوریٹ نی. باز اینجی دوستا مو د کنارای کیک که استه اسپرینکل استعمال کدی از خاطر اولادا که اولادا زیاد اکسایټډ استه. باز شمو می‌تنین که بادام یا پسته یا اخروٹ را میده میده کنین، ایتر که استه د کنارایش استعمال کن. دزی طریقه که استه شمو کیک خو جور کن، زیاد مزه‌دار و آسان طریقه استه که شمو می‌تنین که امو روز که میمان داشتین، یک دو روز پیش اسپنج تیار کده بیلین، چرا که ازو بعد بری شم دیگه کار کدو شی آسان موشنه. باز اینجی که استه ما فریش گل استعمال کدم، شمو می‌تنین که از دل از خودون خو باز کنین. باز بخیر پیش رفته مو د ویدیوهای خو دیگه که استه کیک جور کدی نشون دی، قد فاندان یا بټر کریم چطور گل جور موشنه. دیگه دوستا، ای ویدیو ره ما دیروز که استه جور کدم، اپلود امروز مونم، چون که دیروز میمان زیاد داشتم. امیتر دوستا قد اولادای خو جمع شده دی، روزی مادر مو گرفتی، اینجی مناو کدی. دیگه دوستا، اینجی ما ادیبل که استه گلیټر یا جلجلی که استه استعمال کدم. دوستا، امید نم که روز شمو خوب تیر شده باشد. دیگه امید نم دوستا که شمو ای ویدیو از مو خوش شمو آمده باشد. دیگه دوستا، خیال خو ره زیاد بیلین، روز خوش داشته باشین اور پلیز دوستا، شیر، کامنټس، لایک و سبسکرایب کدو از یاد شمو نره. خیال خو ره زیاد بیلین. خدا حافظ.